ናይ ፎቶሾፕ ትሬኒንግ ብትግርኛ ቀዳሚቲ ቪድዮ እያ። ኣብዛ ቪድዮ እዚኣ ኣብ ፎቶሾፕ ከመይ ጌርና ኒው ፋይል ንኸፍት፣ ሓድሽ ፋይል ንኸፍት፣ ከምኡውን ምስቲ ዝተፈላለየ መስኮታት ናይ ፎቶሾፕ ክንላለ ኢና ማለት እዩ። ምስቲ ናይ ስራሕ ቦታ ወይ ከዓ ወርክ ስፔስ ናይ ፎቶሾፕ ክንላለ ኢና ማለት እዩ። ኦኬ፣ እዛ ኮርስ እዚኣ እዛ ትሬኒንግ እዚኣ ተኸታታሊት ስለ ዝኾነት ሳብስክራይብ ብምባር ክንከታተላ ይዕድመኩም። ዝኾነ ኮመንት ወይ ርእቶም ዝህልወኩም ኣብ ታሕቲ ኮመንት ሕደጉለይ። ኦኬ፣ ንቐፅር። ብምቕፃል ፎቶሾፕ ምስ ከፈትናዮ እዚ ፎቶሾፕ CS6 እዩ። ካልእ ዝኾነ ፎቶሾፕ ታሊና ብዝኾነ ፎቶሾፕ ክትከታተሉኒ ወይ ከዓ ፎሎ ክትገብሩኒ ትኽእሉ ኢኹም። ዝኾነ ካልእ ሕቶታት ንዝህልወኩም ኣብ ካልእ ፎቶሾፕ እውን ኣብቲ ኮመንት ግረፍለይ ናቱ እውን ስታይ ክገብር ክእለ ፀገመ ይብሉን። ኦኬ፣ ኣነ ግን እዚኣ ፎቶሾፕ CS6 ዝጥቀም ዘለኹ ማለት እዩ። ኦኬ፣ ስለዚ ኣብዚ ፎቶሾፕ ከም ንሪኦ ዘለና ዝተፈላለዩ ነገራት ኣለዉ። ኣብዚ ላዕሊ እንተርኢና ሜኑ ባር ኣለና። እዚ ዝተፈላለዩ ሜኑ ናይ ፎቶሾፕ ኣለዉ ማለት እዩ። በዚ ፀጋማይ ወገን እንተርኢና ከዓ ቱልስ ኣለውና ንሪኦም ተሃሊና። እዚኦም ዝተፈላለዩ ቱልስ ዝተፈላለዩ ነገራት ክንሰርሓሎም ክጠቕሙና እዮም። ኣብ ዝቕፅል ክንሪኦም ኢና። ኦኬ፣ በዚ እውን ዝተፈላለዩ መስኮታት ረኣዩና ኣለዉ ንሪኦም ንህሉ። ንኣብነት ኣብዚኣ እንተርኢና ሌየርስ ትብላላትና፣ ቻነልስ ትብል፣ ፓዝስ ዝብል ኣለና። ኣብዚ እውን ብራሽ ፕሪሰት ዝብል ኣሎ። ዝተፈላለየ ነገራት ኣሎ ማለት እዩ። እዚ ከምቲ ንዓና ዝጥዕመና ክንቅይሮን ክንጥቀመሉን ንኽእል ኢና። እዚ ብኸመይ ከምኡ ክንገብሮ ንኽእል ምፍላጥ ኣገዳሲ ስለ ዝኾነ ኣብዚኣ ክንርኢና ማለት እዩ። ኦኬ፣ ስለዚ ኣብዚ መጀመርታ እንታይ ኣለና እንተልና ምርጫ ኣለና እንታይ ዓይነት ሌይኣውት ክህልወና ንደሊ ማለት እዩ። ኦኬ፣ ንኣብነት ኒው ኢን CS6 እንተልናያ ዝተፈለየ ካልእ ዓይነት ኣሰራርዓ ትበና ኣላ በዚ ማለት እዩ። ፔይንቲንግ እንተልናያ ካልእ ዓይነት ኣሰራርዓ፣ ፎቶግራፊ ከምኡ እንዳበለ ዝተፈላለየ ዓይነት ኣሰራርዓ ትበና ኣላ። እዚ ኣብዚ ዳርጋ በቋራጭ እዩ ዘለና፣ እቲ ቀንዲ ግን ኣበየለዎ እንተልና ኣብ ዊንዶው ብምኻድ ክሊክ ጌርና ኣብዚ ክንረኽቦም ንኽእል ማለት እዩ። ንነፍሲ ወከፍ ዝደለናያ ሞስኮት ወይ ከዓ ዊንዶው ክንከፍታ እንተደሊና ንኣብነት ኣክሽን እንተደልየ ነታ ኣክሽን ስትብል ደላ ክሊክ እንተገርያ ልክዕ ኣብዚ ትኽፈተለይ ማለት እዩ። ኦኬ፣ ከምኡ እንዳገበርና ንብምልኦም ክንከፍቶም ክንዓፅዎምን ንኽእል ማለት እዩ። ብዘይብ እውን ኣብዚ ወርክ ስፔስ ብምባል እቶም ኣብዚ ክመርፆም ዝፀናሕኩ ምርጫታት ወይ ከዓ እቶም ፕሪሰትስ ኣብዚ ተፀንሕኒ ንዕኦም ክመርፆም ንኽእል ማለት እዩ። ፔይንቲንግ እንተልያ ከም ፔይንቲንግ ክሰርሐሉ ብዝጥዕሚ መንገዲ ትሰርዓለይ ማለት እዩ። ካልእ ወላ ሓንቲ ነገር ኣይኮነን። እዚ ኣሰራርዓ ጥራይ እዩ ንዓኻ ንኽጥዕመካ ማለት እዩ። ንኣብነት እዞም ስዌች ድብሉ ኣለዉ እንተዘይደለዮም ነዚኣ ኣብዛ ትራየና ደላ ስሉስ ኩርናዕ ንታሕቲ ገጻት ምደላ ስሉስ ኩርናዕ ኩሉ ግዜ ብዝኾነ ስሉስ ኩርናዕ ዝመስል ንታሕቲ ዝጥምት ንከምዚ ወይ ንጎኒ ዝጥምት እንተረኺብና ወይ እንተርኢና ኣብ ዝኾነ ሶፍትዌር ኣብኡ ምርጫ ኣለና ማለት እዩ። ካልእ ብዙሕ ኦፕሽን ኣብኡ ኣለና ማለት እዩ። ስለዚ ነዚኣ ክሊክ እንተገርያ ኣብዚ ብዙሕ ዓይነት ምርጫ ከም ዘለና ንርኢ ኣለና። ንሕጂ ከመይ ጌርና ክሎዝ ክንገብራ ኢና ክንርኢ ደልየ። ስለዚ ከመይ ጌርና ክሎዝ ክንገብራ ነዛ ስዌች እንተደሊና ልክ ኣብዚያ ብምምፃእ ክሊክ ጌርና ክሎዝ ትብል ኣለና። ብዚ ንርአ ክሎዝ እንተልናያ ንዓ ጥራይ ክሎዝ ትገብረልና ማለት እዩ። ክሎዝ ታብ ግሩፕ እንተልናያ ግን ነቲ ብምሉእ ታብ እያ ክሎዝ ትገብሮ። ኦኬ፣ እንታይ እቲ ታብ ክንርአየና ድሓን ዝኾነ ሕጂ ክሎዝ ክብላ የ ንርአያ የላን ብታ ዊንዶው ማለት እዩ። ኦኬ፣ ንኣብነት ኣብዚ ሰለስተ ዊንዶውስ ኣለውና፣ ሌየርስ፣ ቻነልስ፣ ፓዝስ። ንዚኦም ኣብዚኣ ብምምፃእ ልክዕባ ክሊክ ገይረ ክሎዝ ታብ ግሩፕ እንተልዮ ንሰለስቲኦም ነቶም ግሩፕ ዘለዎ ብሓንሳብ ትድምስ ሰለይ ወይ ተኣልየለይ ማለት እዩ። ስለዚ ከምዚ ጌርና ክነማዕራርዮ ንኽእል ነቲ ዘድልየና ነገር። ሌየርስ እንተድልዮምና ኣብ ሌየርስ ብምኻድ ክንጥቀም ንኽእል። ባይ ዘ ወይ እዚ ሌየርስ ንብሎ ዘለና እዛ ዊንዶው እዚኣ ሓንቲ ካብተን ዓበይቲ መስኮታት ናይ ፎቶሾፕ እያ ማለት እዩ። እዚኣ ክንመሃረላ ስለ ዝኾና ቀስ ኢልና ብዛዕባኣ ክንፈልጥ ኢና። ኦኬ፣ ብምቕፃል ፋይል ኢልና ኒው ዝብል ኣለና። ኣብዚ እንታይ ኢና ንገብር እንተልና ፋይል ኒው ክንብል ከለና ሓድሽ ፕሮጀክት፣ ሓድሽ ስእሊ ወይ ሓደ ሓድሽ ፕሮጀክት ነዳሉ ኣለና ማለት እዩ። ስለዚ ኒው ክብላየ ፋይል ኒው ምስ በልናየ ኣብዚ እንታይ ኣለና እንተልና ሓንቲ ቦክስ ከተምፃልናያ እዚኣ ምርጫ እያ ምፅያ ትልና ደላ። እንታይ እያ ምርጫ ትበና ደላ እንተልና ኣብዚ ብዝተፈላለየ ነገራት ኢና ክነማዕራሪ እዚ በብሓደ ክንሪአና ሕጂ ማለት እዩ። ኦኬ፣
حدا سم علينا نيم مالت سم مالت يو سم نتا فوتو تسرح على اللي هاد لها بروجكت انت شيمها كتب على اللي هاد لها نامنت فوتو يلخ صحف لا شيم كبا انت لي فوتو يلخ بقى ابزي بريسيت بلالني ازي عقن سايز نايتي سيلنا وي كان ايتا بروجكت كبر على اللي نادلنا مالت اوكي كليك بمقبار ابزي نامنت ديفولت فوتوشوب سايز انت ليا ديفولت زونه ناي فوتوشوب سايز يبات ليا لا اوكي انت ليا ديفولت زونه عقن ناي سيليت بن مالتي زي بنات نام رجع هنقبرون نخلينا مالتي قال نامنت انترناشنال بيبر دبللو انترناشنال بيبر تاتينا كم توم فلوت از زغونو كم بعل اي 4 سايز اي 6 اي 5 اي 3 كومون بي 5 كوم دبلو سب سي 4 دي ال بحالو سايز اتالونا مالتي سلازي ابزيوم دست بلنا كنمرس نخل مالتي كاستم نتلنا ياكن نحنا ويكا بعلنا زمرزنا عقن كنقبر نتلنا مالتي نابنت بعلنا زغودلنا عقن كنقبر كاستم داتينا ابزي ويدز اند هايت زبلالنا ويدز كنبل كلنا تغونناتو عقن يات حتى نازلا مالتي ابزي بمتاي كن عقن نخل نتلنا ابزي نريدلنا ببيكسلز علنا عقن بيكسل انتي مخانو كفلت نتدلنا تيوريتيكال ناي جرافيكس فيديو يدلو الله ابا كن مهارو نخلينا نتدلنا اوكي كقصر انشس بانش كن عقن تدلنا بسنتيمتر بدس بلنا عقن ابزن عقن نخل مالتي اوكي نامنت بسنتيمتر حجي نخيد اوكي سنتيمتر نتلنا نكلتي سنتيمتر كتقرلنا مالتي سلازي ويدز كن دي هذا اللي هذا الله نامنت 15 دلي له قبل هايت كن دلي له الله 10 دلي له قبل مالتي دحري ابزن تايز بلالنا نتلنا ريزولوشن ريزولوشن ازتي اجداس نغر اب زسيلي وكفلتو زلنا مالتي سلمتاي زي اجداس نغر نتلنا مهناتو زي ريزولوشن انت غوديلو نامنت اب مبزحته ناي فوتوشوب بريسيت 70 كلتن يصنحك 70 كلتن تصنحو ب 70 كلتن انت سرحني تسالنا دحراي بالطعمي كدب ززنا يخلي مالتي سلازي زي ريزولوشن مالت زين نبعلو ابتي ناي ثيوريتيكال كلاس ناي جرافيكس تشافين سلازلو او هنا كن كنريان خلينا مالتي اوكي سلازي ازلنا ابزي بيكسل باي انش ويكا بيكسل باي سنتيمتر حقن يبلنا لو بيكسل باي انش انت مريتنا زحشه دوانا نغبرون ولا زونه كن اذا ريزولوشن تبدل لا كل غزي 300 وي لعليو كتكون كتقلا لو مالتي اوكي دحريو كلر مود كلر مود انتلنا انت عينت حبريو دلي خاله لها تي نايتا بروجكت بملتا ابزي زغونه نغر بجيجا مس نتوقه وي بجيجا مس نغبرو دحراي بزح صقمات كمصلنا يخلي نعمنت جراي سكيل تبدلنا كنريانا دحراي انت هتغبرلنا تخل كومون رينا مبزحتو غزيغن ار جي بي كلاريو زلو زي كلر مودون اب تنايت ثيوريتيكال تشفين زلو زلو نرايو زون كومو مالتي اوكي background content انت عينت حبر زلو دلي خلها وايت دلي خاص عدا زخونه background دلو image كدالو الكاتب لنا لا ويون background color دل خيو color background دلو ابزي مالتي ابزي colors كلتا عينت colors هلونا ازي foreground color نبلو ازي خا background color نبلو سلزي بات background color ملكع عدالو لينتلنا بناتو ملكع تدالو لنا مالتي تحن كرينا هميقرنا هومن قبر مالتي اوكي سلازي ازي بزو حي اي قد سنانيو نحجي انت دلينا قن اطالي كن مهاروينا مالتي اوكي سلازي مريس الله تا تدليني كلا نقر اوكي كلا ايه نرأيه اوكي زيادة سايزي مالتي كل قزي قن زيانا منت ببزح زدك عمال عينت سايز حقا نتوهينا ابكن دي كل قزي فايل الى نيو الى ابكن دي كغير ويكا معراري زوعل نزا امعرريا زلهو سيف كغبرا يخلي بخمي سيف كغبرا انتلنا ابز سيف بريسيت زبللنا نتا سيف بريسيت زبللا كليك انتغيرنا نتاي شيم كتبال لي حالها بريسيت نيم تبلنا لي 15 سنتيمتر و10 سنتيمتر كتبات لي ها تبات دخلت لي هاون قال شيم كتبات خلي ها نمنت فوتو انتليا بفوتو لك اعتدال وما ابز تزدل ها انكلود كتكبرو زلها تصحو كليك تكبرو معناتي نمنت ريزولوشن كليك تزغير كار ريزولوشن دي بلا تعاقن ريزولوشن نايزي ايت وسدنيا مالتي قال ريزولوشن عاقن دلو تكبر الكام مالتي اوكي سلازي كلو غيرنا اوكي انتلنا زي سيف غير اتلا مالتي اب قال معناته مزينا ابزي سيفد كوينا صحنا مالتي نا كليك تغيرنا لك تعاقن سوت بنامو اوكي انتلنا كاليت بروجكت كنكفت نخل مالتي اوكي
كلوز كنقبرون تريلنا ابزي بالمزا لك ابزيا نعا كليك انتقيريا كلوز كتقبر لنا تغلمات ازي قلنا حانت بروجيكتيا كلوز تقبر لنا دلنا تزيكوينو بملو فوتوشوب كنطفون تريلنا ابزي يماني وغن تشاف بمخات كلوز كنقبرو نغلماتي اوكي نابنت فايل لنا نيو لك ابزي متينا همتاز مريتي عنبرك فوتو مريتي اوكي حبلاي حجي ابزي نابنت نحنا سخونا نقر كنقبر ندلي كالر نامنت ابزي كالر اللاني سليم كال كالر كمارتي ابزي زين مراي ده هم بزوح عين قد سولو كال كلاس نامرينا نرايح جيزيا كايح كالر نريا زلنا كايح سلز قبرنا كايح قيرات لنا الله زي فايل نيو نامنت غراي سكيل نيرو تزخون غراي سكيل تخوينو تي حبري مريز معيد لنا نايت بروجيكت كالس لزخونا ولا كايح زين رايح كايح مريز عدلو كن كايح هاي تقبر لنا نيح بيجا ولا مرز زخونا حبري اي تقبر لنا نيح مخناتو لكا كمزي غراي سكيل زخونا حبري حبيو نت بروجيكت بوملو إلنيا سلزلنا مالاتي سلزخونا كمزي سيلتات كسارح كلنا بطعم بزح زخونا شقراتي وزقات منا مخناتو اتمريز معيد لنا كالر مود سلا كالا سلا زغير مالتي زبزحوان RGB ويكا CMYK كالار كن مرز علنا RGB كالار انتخينو اب دخونا ديجيتال نگر انتقاملو او موبايلنا اب كمبيتر اب انترنت كنتوان ديل دخونا RGB كالار مود كن مرز كنكل علنا print زخون انتخينو CMYK كالار يخون مالتي سلا زي زيو نيرو نايلو مالتي كلاسنا اب زمتس كلاس يرحبنا زخونا ريتوم زهلوكم اب كومنت صحف لي تشاو.